شودیه محمد و آل محمد بلندتر صلوات. روزانہ کی طرح آج بھی آپ سب سے التماس ہے کہ تھوڑا تھوڑا آگے تشریف لے ہیں برائے مہربانی تھوڑا تھوڑا آگے تشریف لے ہیں بلا تاخیر مجلس اجازت خطاب فرمائیں گے قاری القصائد جناب قلب عباس علوی صاحب اور ان کے بعد سرکار علامہ علی ناصر حسینی صاحب اپنے وقت مقررہ پر مجلس اجازت خطاب فرمائیں گے قاری القصائد جناب ملک قلب عباس علوی صاحب شرودی محمد و آل محمد بلند تر صلوات. بسم اللہ. دعائے ظہور امام زمانہ علیہ الصلوۃ والسلام. اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ والا ابائہی فی حاضر سات وفی کل سات ولیم و حافظ و قائد و ناصر و دلیلہ این حتی تسکنہو ارزکا تون و تمتیہو فیہا طویلہ یا مولا کائنات تری درباری علی چلت جائے میرے بھائیاں بزرگاں دی صفحہ ازا بچھائی اپنی بارگاہ چ قبول فرماؤ. مالک اللہ کہ جتنے مومنین مومنات پاک مقدس دربار چ ٹورا ہیں سب ٹورا ہے قبول فرماؤ. اللہ جو بیمار ہے شفائے کاملہ عطا فرماؤ. مالک اللہ جو بے اولاد ہے اولاد نرینا عطا فرماؤ. میرے اللہ جو مومن بے روزگار ہے ایسی دعاواں تے ضرور آمین آخیا کرو. اللہ جس مومن کو رزق کوئی نہیں وسیلہ کوئی نہیں کاروبار کوئی نہیں اٹھویں امام دی سخاوت کا واسطہ ہر مومن وسیع رزق عطا فرما. میرے اللہ جو بندہ ملک پاکستان کا دشمن ہے محمد والے محمد کا دشمن ہے علی جن ولی اللہ کا دشمن ہے اس نسل نبوت فرما. ایک دعا منگ لگا مالک اللہ اس پروگرام دے بانی انکل مسرت علی مالک اللہ انہاں دے درجات بلند فرما انہاں نو جنت فردوس اعلی مقام عطا فرما. میرے اللہ اس ذکر دا واسطہ نومی بھائی قومی بھائی کاشی بھائی دی والدہ نو مکمل شفائے کلی عطا فرما. جتنے بھی مرزا صاحبان دنیا تو چلے گئے نے مالک اللہ سب دے درجات بلند فرما. جڑے بیمار نے شفائے کاملہ عطا فرما. ہوں تھوڑے واسطے دعا مالک اللہ یہ جتنے آئے نے انہیں سب دیاں میرے سمیت سب دیاں نیک مرادہ پوریاں فرما. بہت بڑی دعا منگا لگا آمین. سارے باواز بلند آکھو اللہ تیری ذات رحیم ہے تیری ذات کریم ہے تو اللہ کل شان قدیر ہے. میرے اللہ تیرے تیری توحید دا واسطہ چودہ دی عزت دا واسطہ جلد جلد امام زمانہ دا ظہور فرماؤ. مالک اللہ جڑے ہاتھ بلند ہوئے میرے سمیت انہاں ساریاں نوں بارہویں امام دی زیارت نصیب فرماؤ. اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے بارہویں امام دے ظہور واسطے ایک مل کے باواز بلند صلوات. اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. بسم اللہ نعرہ تکبیر خالق اکبر دا نام بہت بلند ہے مل کے باواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری. اگلے تو پچھلے باز بلند کر کے حیدری آجو آجو حسینیت حسینیت یزیدیت آجو سارا آجو بسم اللہ آجو آجو بسم اللہ شرودی محمد و آل محمد میرے ذمہ کی دعا ہے میرا سوزی ہے وہ والدہ بیمار ہے مولا مکمل شفائے کلی عطا فرما. بی بی پاک صاحب کا ٹورا ہے قبول فرما. ایک سلوات سارے بابا سے بلند ہو رہا نہیں سلوات ایک کوئی پڑھو تو بابا سے بلند ہو رہا اجازت ہے. بہت مہربانی جی مالک اللہ صاحب کا ٹورا ہے قبول فرماوے. اجازت ہوئے تو ڈیوٹی شروع کریے جتنے تو شریف فرماؤ. میرے بھائیاں دی توفیق آج مولا اضافہ فرماوے. کل بھی مہربانی فرمایو
نو بجے انشاءاللہ ٹھیک 9 بجے پہلا ذاکر کھل ہو جائے گا ممبر تے کل صبح. تو تمہوں سارے اگے شرکت کی اپیل ہے کہ مہربانی شرکت فرمایا ہے مولا پینتر پاک ہے. ٹھیک ہے بھائی جان, کل 9 بجے پہلا بندہ کھڑا ہو جائے گا انشاءاللہ. 11 بجے علی عباس حلوی صاحب اور روٹین کے نال جڑے جڑے ذاکر آتے جان گے پڑھتے جان گے. مجھے وہ عقل کا اندھا سمجھ نہیں آتا. نجب شاہ جی, مجھے وہ عقل کا اندھا سمجھ نہیں آتا. بزرگ اگلی سطر دی انہاں کولوں تھوڑی جی قیمت لے دو تو میں راضی ہاں, تھوڑی جی بہتی نہیں منگتا. مجھے وہ عقل کا اندھا سمجھ نہیں آتا جسے غدیر کا مولا سمجھ نہیں آتا. سکندر مہربانی زندگیاں دراز ہونی. مجھے وہ عقل کا اندھا سمجھ نہیں آتا جسے غدیر کا مولا سمجھ نہیں آتا. پا جی انہوں نے آکھو اگلی صدر دی تھوڑی تھوڑی قیمت دے دو تو میں راضی ہاں. مجھے وہ عقل کا اندھا سمجھ نہیں آتا جسے غدیر کا مولا سمجھ نہیں آتا. یہ میرے شہر کا حافظ بھی کیسا حافظ ہے, کتاب یاد ہے لکھتا سمجھ نہیں آتا. کیا بات ہے, مجھے وہ عقل کا اندھا سمجھ نہیں آتا جسے غدیر کا مولا سمجھ نہیں آتا. یہ میرے شہر کا حافظ بھی کیسا حافظ ہے, کتاب یاد ہے نقطہ سمجھ نہیں آتا. کیمرے والا ذرا کیمرہ گھمانے کے بندہ لگ جائے رسل ہلا جائے, کتاب یاد ہے نقطہ سمجھ نہیں آتا. اور فلک سے تنبے کا آنا سمجھ آتا ہے, علی کا عرش پہ جانا سمجھ نہیں آتا. فلک سے دمبے کا آنا سمجھ آتا ہے, علی کا عرش پہ جانا سمجھ. بولو یار میرے نال, علی کا عرش پہ جانا سمجھ. لو جی چاچا جی, مینوں تہاڈی عزت دی قسم ہے, مینوں 2 لائنیں ذہن چ آ گئیں, جے آکھو تے پڑھ دواں. کمال دیاں پا جی بڑیاں کمال لائنیں نے. وہ جس کے دل میں ولا کا شجر نہیں ہوتا, تہاڈی عزت دی قسم ہے. اگلی لائن ایک کے تے کائنات دی قیمت دی ہے, مینوں نہیں پتا کس سہرا لاونا ہے تے کس داد دینی ہے. وہ جس کے دل میں ولا کا شجر نہیں ہوتا وہ اپنے باپ کا ہوتا ہے پر نہیں ہوتا. تیرا ہاتھ نہیں بھریا یار, ناراض نہ ہوئی علی ولی اللہ نہ جائے زندگی دراز فرماوے, اللہ تو عرشاں دے رنگ لاوے. ایک جملہ آکھا جے میرا ساتھ دیو, او میرے نظام آباد میرے علاقے دی زینت لوگ, اللہ تہاڈیاں عشتاں چ اضافہ فرماوے. کل بلوی تے فتوا نہ لائیو, مینوں غازی دی قسم ہے علی جن ولی اللہ ووٹ دا نام نہیں, ماں دی شرافت دا نام ہے. سر ہلا دیو, اللہ تہاڈی زندگی دراز کرے, مولا عرشاں دے رنگ لاوے. سکندر نجف شاہ علی بور دا نام نہیں, ماں دی شرافت دا نام ہے. اماں چنگی ہوئے تے علی چنگا لگدا ہے, جڑا بندہ اج تک نہیں بول سکیا. علی کو ماننے کے لیے 2 چیزیں چاہیے, باپ ایک ہو اماں نیک ہو. ایک باری کیمرہ کو نامی تو میرے بھائی پڑھ دینا, حدوں میں جو نہ ہو وہ زبان اچھی نہیں ہوتی, بیاں کچھ بھی ہو تو سینے بیاں اچھی نہیں ہوتی. چاچا جی اپو طالب کے بچے سے جو بچہ پوچھ رکھتا ہو, نبی کہتے ہیں اس بچے کی ماں اچھی نہیں. واہ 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 واہ,
اللہ تیری زندگی دراز فرماوے. میرا دل ہے میں انتظار نہ کرواواں, نعرے مارن والے بندے کٹھے ہو گئے نے کہ پھر علی علی کریے تے علی مولا کولو خیرات لئی. سلوات سارے نوں ہوندی ہے تے سارے بابا جی بلند پڑھو جی. لو پھر میرا دل ہے ایڈے قیمتی لوگ, ایڈے نیاب لوگ, میرے علاقے دی زینت لوگ, اللہ میرے بھائیوں دی توفیق آ اضافہ فرماوے. میرا دل ہے ایڈا سونا ماحول ہے, ایک دعا منگ لواں, دعا چنگی لگے تے علی والے ضرور بولن گے. پوچھو کلب الوی کیڑی دعا. کرتا ہوں میں دعا یہی رب جہان سے, کرتا ہوں میں دعا یہی رب جہان سے, کرتا ہوں میں دعا یہی رب جہان سے, کرتا ہوں میں دعا یہی رب جہان سے. عشق علی نہ جائے میرے خاندان سے, آتے ہی مرتضیٰ کو نبی زبان دے, آتے ہی مرتضیٰ کو نبی زبان دے, آتے ہی مرتضیٰ کو نبی زبان دے. ہم کو علی ملا ہے نبی کی زبان سے. ہم کو علی ملا ہے نبی کی زبان سے, ہم کو علی ملا. بھائی جان بڑا کمال مجمع ہے, میں نے انج پیا لگتا جی میں کراچی پیا پڑھنا ہوں. تھانوں بھی کچھ لگتا ہے کہ نہیں؟ تھانوں بھی کچھ کچھ لگنا چاہیے. تیری زندگی دراز ہوئے پا جی. میرے والے ویکھو, ترے بندے رہ گئے نے,
ਜਿਹੜੇ ਮੈਨੂੰ ਇੰਜ ਪੇ ਸੁਣਦੇ ਨੇ ਜਿਵੇਂ ਮੈਂ ਟੀ ਵੀ 'ਤੇ ਪਿਆ ਪੜ੍ਹਨਾ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਹਿਲਾਓ ਜਲਾਓ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਖੋ ਸਾਹਮਣੇ ਪਿਆ ਪੜ੍ਹਦਾ, ਸਕਰੀਨ ਵੀ ਸਾਫ਼ ਆ ਰਹੀ। ਤਰੈ ਬੰਦੇ ਸ਼ੇਰ ਦੋ ਬੰਦੇ ਤਰੈ, ਸਿਕੰਦਰ ਬਾਸ ਸ਼ੇਰ ਦੋ ਬੰਦੇ ਤਰੈ। ਉਹ ਤਰੈ ਬੰਦੇ ਨਾ ਬੋਲੇ ਤਾਂ ਮੈਂ ਦੱਸ ਦੇਣਾ, ਜੇ ਸੱਚੀ ਮੁੱਚੀ ਮੈਂ ਕੋਈ ਰਹਿਤ ਨਹੀਂ ਰੱਖਣੀ, ਮੈਂ ਕਹਿਣਾ ਜੇ ਭਾਅ ਜੀ ਇਹ ਬੰਦੇ 'ਚ ਨਹੀਂ ਜੇ ਬੋਲੇ। ਆਓ ਮੈਂ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹ ਲੱਗਾ। ਹਮਕੋ ਅਲੀ ਮਿਲਾ ਹੈ ਨਬੀ ਕੀ ਜ਼ੁਬਾਨ ਸੇ, ਦੀਵਾਨ ਸੇ ਗੁਜ਼ਰ ਕੇ ਵੋ ਕਾਬੇ ਮੇ ਆ ਗਿਆ, ਦੀਵਾਨ ਸੇ ਗੁਜ਼ਰ ਕੇ ਵੋ ਕਾਬੇ ਮੇ ਆ ਗਿਆ, ਦੀਵਾਨ ਸੇ ਗੁਜ਼ਰ ਕੇ ਵੋ ਕਾਬੇ ਮੇ ਆ ਗਿਆ, ਦੀਵਾਨ ਸੇ ਗੁਜ਼ਰ ਕੇ ਵੋ ਕਾਬੇ ਮੇ ਆ ਗਿਆ, ਕੈਸੇ ਨਿਕਾਲੂ ਉਸਕੋ ਮੈਂ ਆਪਣੀ ਅਜ਼ਾਨ ਸੇ। ਫਿਰ ਪੜ੍ਹ ਦੇਵਾਂ, ਦੀਵਾਰ ਸੇ ਗੁਜ਼ਰ ਕੇ ਵੋ ਕਾਬੇ ਮੇ ਆ ਗਿਆ, ਦੀਵਾਰ ਸੇ ਗੁਜ਼ਰ ਕੇ ਵੋ ਕਾਬੇ ਮੇ ਆ ਗਿਆ, ਕੈਸੇ ਨਿਕਾਲੂ ਉਸਕੋ ਮੈਂ ਆਪਣੀ ਅਜ਼ਾਨ ਸੇ, ਕੈਸੇ ਨਿਕਾਲੂ ਉਸਕੋ ਮੈਂ ਆਪਣੀ ਅਜ਼ਾਨ ਸੇ, ਕੈਸੇ ਨਿਕਾਲੂ ਉਸਕੋ ਮੈਂ ਆਪਣੀ ਅਜ਼ਾਨ ਸੇ, ਕੈਸੇ ਨਿਕਾਲੂ ਉਸਕੋ ਮੈਂ ਆਪਣੀ ਕੈਸੇ ਨਿਕਾਲੋ ਉਸਕੋ ਮੈਂ ਆਪਣੀ ਅਜ਼ਾਨ ਸੇ, ਕੈਸੇ ਨਿਕਾਲੋ ਉਸਕੋ। ਸ਼ੇਰ ਸੁਣ ਕੇ ਜਾਏ, ਸ਼ੇਰ ਸੁਣਿਓ ਭਾਜੀ, ਜਿਹੜਾ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹ ਲੱਗਾ ਕਿੱਥੇ ਕਿੱਥੇ ਸੁਣਦੇ ਪਏ ਇੰਤਜ਼ਾਮੀਆ ਬਾਈ ਅਸਦ ਆਬਾਦ ਹਸਰੈਨ ਸ਼ਾਹ ਜੀ, ਮੇਰਾ ਸ਼ੇਰ ਸੁਣਿਓ ਬਾਜੀ ਰਵਾ, ਇੱਥੇ ਖੜੋ ਕੇ ਸ਼ੇਰ ਸੁਣਿਓ ਬਾਈ ਦੇ ਕਮਰਾ ਅੰਦਰ ਇੱਕ ਵਾਰ ਸ਼ੇਰ ਆਪਣੀ ਅਜ਼ਾਨ ਸੇ। ਕਿੰਨੇ ਬੰਦੇ ਆਖਿਆ ਸੀ? ਤਰੇ ਬੰਦੇ, ਦੋ ਬੋਲ ਪਏ ਨੇ, ਇੱਕ ਰਹਿ ਗਿਆ। ਸ਼ੇਰ ਵੀ ਇੱਕ ਹੈ ਅਤੇ ਬੰਦਾ ਵੀ ਇੱਕ ਹੈ, ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੱਡਾ ਬਹਾਦਰ ਬੰਦਾ ਹੈ। ਹੈਂ ਨਹੀਂ, ਇੱਥੇ ਜਿਹੜੇ ਆਏ ਨੇ ਉਹ ਬੋਲ ਪੈਣਗੇ, ਉਹਨਾਂ 'ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ। ਲੈ ਫਿਰ ਚਾਚਾ, ਇਹ ਗਾਜ਼ੀ ਅੱਬਾਸ ਦੀ ਅਲਮ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਮੈਨੂੰ ਤੇਰੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਮੈਂ ਦਿਲੋਂ ਰਿਸਪੈਕਟ ਕਰਨਾ ਵਾਂ, ਇੱਜ਼ਤ ਕਰਨਾ ਵਾਂ। ਜੇ ਪਿੱਛੋਂ ਤੱਕ ਦਾਦ ਨਾ ਆਵੇ ਤਾਂ ਕਲਬ ਅਲਵੀ ਆਇਆ ਹੀ ਨਹੀਂ, ਅਤੇ ਜੇ ਘਰੋਂ ਜਿਹੜਾ ਗਾਜ਼ੀ ਅਤੇ ਅਲਮ ਦੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਆਇਆ ਨਾ, ਕਿ ਮੈਂ ਜ਼ਾਕਰ ਕਲਬ ਅਲਵੀ ਨਾਲ ਨਹੀਂ ਬੋਲਣਾ, ਉਹਦੇ ਨਾਲ ਗੱਲ ਨਹੀਂ ਜੇ। ਜਿਹੜਾ ਘਰੋਂ ਕਸਮ ਚੁੱਕ ਕੇ ਆਇਆ ਕਿ ਕਲਬ ਅਲਵੀ ਨਾਲ ਨਹੀਂ ਬੋਲਣਾ, ਬੰਦਾ ਇੱਕੇ ਅਤੇ ਸ਼ੇਰ ਵੀ ਇੱਕੇ, ਜੇ ਨਾ ਬੋਲਿਆ ਗਾਜ਼ੀ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਂ ਸੱਚੀ ਮੁੱਚੀ ਆਵੇ ਸਾਂ। ਜ਼ੁਬਾਨ ਸੇ ਹਮਕੋ ਅਲੀ ਮਿਲਾ ਹੈ ਨਬੀ ਕੀ ਜ਼ੁਬਾਨ ਸੇ, ਹਮਕੋ ਅਲੀ ਮਿਲਾ ਹੈ ਨਬੀ ਕੀ ਜ਼ੁਬਾਨ ਸੇ, ਹਮਨੇ ਅਲੀ ਕਹਾ ਤੋ ਤੁਮੇ ਕਿਉਂ ਬੁਲਾ ਲਗਾ, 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 ਯੇ ਬਾਤ ਜਾ ਕੇ ਪੁੱਛਣਾ ਤੁਮ ਅਮਰਾਨ ਸੇ। ਚਾਚਾ ਬੋਲ ਪਿਆ, ਪਿਛਲਾ ਮਜਮਾ ਬੋਲ ਪਿਆ, ਤੁਹਾਡੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ? ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਅਰਸ਼ਾਂ ਦੇ ਰੰਗ ਲਾਵੇ, ਮੌਲਾ ਕਿਸੇ ਕਮੀਨੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਕਰੇ। ਇੱਕ ਦੁਆ ਮੈਂ ਮੰਗੀ ਹੈ ਜੀ, ਇੱਕ ਦੁਆ ਮੈਂ ਮੰਗੀ ਹੈ ਅਤੇ ਇੱਕ ਦੁਆ ਮੈਂ ਹੋਰ ਮੰਗਣ ਲੱਗਾ ਵਾਂ।
इस दुआ का भी मैं बड़ा मैनू तकरीबन अच्छ पंजवा दिन है कि रोज़ाना भाई आखते हैं बजुर्ग आखते हैं लेकिन मेरे को टाइम नहीं लगा अज मेरा दिल है मैं दुआ मंग लवा और गाजी की कसम इस तो वीडी मोमन वास्ते दुआ कोई नहीं जो भाईजान मैं करबला गया ना एक पास सरकारे हुसैन का रोज़ा चाचा एक पास मौला अब्बास का रोज़ा भाई जितों तिकर मेरी निगाह जा रही है ना जितों तिकर मौला का वास्ता एक बार मेरा इशारा समझो ये मौला अब्बा मौला हुसैन मौला अब्बास ए बैनल हरमैन मालक अल्लाह कोई है जरा कलब अलवी दुआ करे और तईद करे बैनल हरमैन वो मकाम है जिथे खलो के नजफ भी दिसदा है मदीना में भाजी जो तुम दुआ करो जो मैं इजाजत दो इन्ह सारे करबला लै चलीए सारे तैयार हो लो जी मैंने मौला की कसम मैंने अजे भी याद है शब्बे जुमा सी सिकंदराबाद नजफ शाह जी शब्बे जुमा ये वो रात है जदों अंबिया मलायक मेरे मौला के रोजे पर आते हैं इंज दोवें रोजिया के दरम्यान च खलो के ना इंज दोवें सरकारां दे दरम्यान च खलो के मैं आख्या अल्लाह मेरी एक हसरत है आवाज़ तौहीद आई मंग की मंगना है हुसैन दा दर है मौला दी कसम है भाई मेरे इलाके वाले मेरा यकीन करो मैं जिथे भी दुआ मंगी हाँ जिन्हें जिन्हें आखी मैनू हज़ारा की तादाद से फोन आते हैं कल बलवीए तो दुआ पढ़ना तो साड़ियाँ टिकटा पूरी हो जाए साड़ियाँ मोहर लग जाने पुछो कल बलवी कि दुआ मैं आख्या अल्लाह इन दोवह हस्तियों का वास्ता ही मैं इतने आ गया वा मेरी एक हसरत है आवाज़ आई मंग की मंगना है दोवें हाथ चा के आख्या अल्लाह ना मौला की कसम है वाकई मोहर पगदिया ने एक बार ज़रा ज्यादा बंदे दुआ मंगन तो कबूल हो जाती है एक बार तुम मेरे नाल पढ़ो हाँ अल्लाह सबनों भी खा दे अल्लाह सबनों भी खा दे पिछला मजमा अल्लाह सबनों भी खा दे Yeah.
अल्लाह दे अल्लाह हुसैन दा सारी दुनिया अल्लाह दी अल्लाह हुसैन दा सारी दुनिया अल्लाह दी अल्लाह हुसैन दा सारी दुनिया अल्लाह दी अल्लाह हुसैन दा। मैं एक शेर पढ़ लगा ऐ जिक्र अहले बैत ते कुरान तो घट नहीं बावजूद खलोता मौला दी कसम जो मैं करबला गया मैं सारे राह ही शेर पढ़ता गया मैं काफले आले सलार भी काफले आले भी आंदे कल भाई बेटा भाई आप ये शेर पढ़े हमारी मुरादें पूरी हो जाती हैं। कुरान दी कसम मैं जितने भी और भाईजान ने शेर तो मैंने पता नहीं कितने रंग लगे ने कितनी खरात मिली है इसे शेर वास्ते मोमिन फरमाइश करते हैं बंदे आ दिनो वेखो निजामाबाद मजलिस है ए शिया हुसैन को मंगदे ए बिदत करदे ए गुनाह करदे जदी झोली बाद नहीं एक बारी झोली खिलावे ए गुनाह करदे ए बिदत करदे ओए कोनी बुद्धि आलिया तू हुसैन दी गल करना है हुसैन ते बड़ी दूर दी गल है हाज पासा भी नौकर मैं तो सारे अल्लाह थोड़ी मार्फत बुलंद रखे जिमें तुसी फज़ाइल दे विच रोंदे पे हो बंदे आंदे ने हुसैन को मंगदे ने हुसैन ते बड़ी दूर दी गल है हाज फसा बड़ियां फोलियां करदा सारे गरीब मिन्नत इतनी हाय इतनी हाय बड़ी मंजूरी आली मजलस है बड़ी कबूलियत आली मजलस है कुछ बंदे अजे भी अमीर बन गए ने अली असगर दा मसाब भी अजे गरीब बन के सुन बंद हवाए दा मसाब है अल्लाह दी कसम है तू मैं की रोना है शबीर अली असगर उचा के खैमे दे दाती है उची
صرف ایک یا دو منٹ میں ہور پڑھنا ہے. میں منت کرنا کسی کی جولی چ چھ مہینوں کا پتر ہوے. جد تکر میں علی اصغر پڑھا میں یہ نہیں آندا جو پتر مٹی تے سما دو, لیکن جد تکر اصغر پڑھا پتر دا منہ نہ چھڑیا متا گڑا لکھایا میری اپنی قسم. ہاتھ نہ پیا یار, ہاتھ نہ پیا یار, ہاتھ نہ پیا یار. میں تو بڑے حوصلے نال پیا پڑھنا, میں تو بڑے آرام نال پیا پڑھنا. ماما نو پتر بڑے پیارے آنے بھائی جان, چوکھے پیارے آنے جڑے نکے ہو. غازی دا واسطہ میرا دل کردا میں مر جاواں روایت نہ پڑھا, پڑا روایت کوئی سید ہے تے ایک واری ہاتھ چاوے, سید ہاتھ چاوے میں چوٹا مجماں میں دپیاں صدا دے میں صدکے جاواں لے اللہ تیری مراد پوری کرے سیدے آدے.